ايمان الله جي طرفون تمام وڏي نعمت آ، اهڙي وڏي نعمت آ جو انهيء جو اسان دنيا جي اندر ڪنهن به قسم جو تصور نٿا ڪري سگهون. شل الله تبارڪ و تعالي اسان ۽ توهان کي ايمان جي مٿون رهائي. ايمان سان گڏوگڏ الله تبارڪ و تعالي اسان جي عقائد کي به درست فرمائي. اسان ڪوشش ڪيون پنهنجي ايمان کي سکون. اڃا ايمان کي سکڻ جي ضرورت آ. ائين ناهي ته تو ڪلمو پڙهيو آ. چاهي اسان جا تبليغ جماعت وارا ايندا آهن ڪڏهن ڪڏهن ڳوٺن ۾ مسلمانن جن ۾ اهي ڇا چوندا آهن ماڻهو توهان کي به چيو هوندو ٻڌو هوندو توهان ته هي اسان ڏي تبليغ ڪرڻ اچن ٿا ڪافرن ڏي ڇو ٿا وڃن ڪافرن ڏي به ويندا آهن متان توهان جي ڀل هجي ڪافرن ڏي به ويندا آهن پر اسان ڏي به ايندا آهن ڇا جي لاء الله تعالي فرمايو يا ايها الذين آمنوا آمنوا بالله ايمان وارن کي اي ايمان وارو توهان به ايمان آڻيو الله تي ايمان ته پيرون به آندو آهي هاڻي ڇا جو ايمان آڻيو من ايمان کي سکو ڪلمي کي سکو ۽ عبادات کي سکو الله جي توحيد کي سکو عقائد کي سکو اهو ٿئي يا ايها الذين آمنوا آمنوا بالله جنهن تي تبليغ جماعت وارا عمل ڪن پيا ٿا ايمان وارو وري ايمان آڻيو، وري بار بار ڪلمو پڙهو، وري بار بار نماز کي سکو. جيڪڏهن ائين ڪوئي چوي ٿو ته انهي تي اسان جي ڪاوڙ آ. اسان مؤمن آهيون، اسان کي چوي ٿو ڪلمو پڙهه. تنهن جي ڪري اسان کي بار بار ڪلمو پڙهڻو پوندو. صرف زبان سان نه بلڪه ڪلمي جي مقصد ۽ مفهوم کي سمجهڻو پوندو. ان کان پوء ايمان کي سکڻو پوندو. پنهنجي اعمال کي سکڻو پوندو تڏهن ڪاميابي ملندي الله تبارڪ و تعالي کان دعا آهي شل رب تبارڪ و تعالي دنيا ۾ رهائي ايمان تي رهائي جڏهن وفات اچي ته ايمان ۽ اسلام ۽ قرآن تي وفات.